أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله تورتأوائے حضور صلی اللہ علیہ وسلم ان کنتم تحبون اللہ کچرتتاسو محبت کوید اللہ سرا فاتبعونی نپس تابداری وکی زما یحببکم اللہ پس محبت بوکی اللہ تعالی استاسو سرا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ او ماب بکی تاسو تا گناہو نستاسو واللہ غفور الرحیم او دے اللہ تعالی بخون کے او مہربانا. قل تورت اے حضور صلی اللہ علیہ وسلم اطیعوا اللہ والرسول تابداری کوئی تاسو دا اللہ او دا رسول دا حغا فَإِن تَوَلَّوْا پس کجرت مخواڑولو تاسو اعراضو کو تاسو فَإِنَّ اللَّهَ لَا يُحِبُّ الْكَافِرِينَ نو پس بیشک اللہ تعالی نخوخوی کافرانو لرا. ان اللہ اصطفى آدم و نوحا بیشک اللہ تعالی غورکڑے دے آدم علیہ السلام او نوح علیہ السلام و آل ابراہیم او آل ابراہیم علیہ السلام و آل عمران او آل عمران علی العالمین وخلق باندے مخلوقات باندے ذریتم بعضها من بعض اولاد دی بازی د دوی د نور بازو یعنی بچی دی بازی د دوی د نور بازو واللہ سمیع علیم او دے اللہ تعالی اوریدن کے او علم والا. اذ قالت امرأة عمران یاد کا وقت اویل بی بی د عمران رب اے زما ربا انی نظرت لک ما فی بطنی بیشک ما منخت کڑی دا ما نظر کڑی دے لکستا دا پارا ما هاغس فی بطنی چی دی زما پخیٹ کی محررن ازاد کڑلے شوے فارغ کڑلے شوے دا عبادت ستا دا پارا دا دین دا خدمت ستا دا پارا فتقبل منی پس قبول کی زمانہ انکا انت السمیع العلیم بیشک تو اے اللہ اوریدن کے او علم والے. فلما وضعتها پس ہر کلچ وزی گولو دی قالت نویل دی بی بی رب اے زما ربا انی وضعتها انثى بیشک ما خو وزی گولو دی حمل لرا انثى جنی واللہ اعلم بما وضعت او اللہ تا دیر علم دے دہاغس چکم دی وزی گولو. وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَى او ندے الگ پشاند جنی یعنی ندے الگ چکم تا طلب کولو پشاند جنی ہاغی چکم اللہ درکڑا. وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمَ او بیشک ما نم کی خودلے دی لرم مریم. وَإِنِّي أُعِيذُهَا بِكَ او بیشک زب پنا غوارم دا دید پارا پتا سر اے اللہ وذریتها او دا دید اولاد دا پارا من الشیطان الرجیم دا شیطان رٹلی شوینا. فتقبلها ربها پس قبول کڑا دا جنی رب دا دے بقبول حسن پاغی قبلولو خیستو سرا دخپل دین دا پارے قبول کڑا. وَأَنبَتَهَا نَبَاتًا حَسَنًا او لوی ولی دی لرا پاغی لوی ولو خیستو سرا. وَكَفَّلَهَا زَكَرِيَّا
او ویسپارل دی ماشومی لرا دی جنی لرا حضرت زکریا علیہ السلام تا هغی کفیل وگرزید. کلما دخل علیها هر واری چې بداخل شو زکریا علیہ السلام پدی باندی کلما دخل علیها زکریا المحراب هر واری چې بداخل شو پدی باندی زکریا علیہ السلام اغی عبادت خانی تا وجد عندها رزقا نمندلو بید دی سرا رزق لرا ناشنا خوراکون لرا. قال اویل زکریا علیہ السلام یا مریم اے مریم بی بی انا لکی هذا دکم زین دیستا دپارد دا خوراکونا. قالت اویل دی هو من عند اللہ دی دا جانب دا اللہ نا. ان اللہ یرزق من یشاء بیشک اللہ تعالی رزق ورکوی چاہتا چی اغاڑی بغیر حساب بغیر د حسابنا بے حسابا. هنالک دعا زکریا ربہو پدغی وقت کی دعا وختل زکریا علیہ السلام در رب خپلنا. قال اویل زکریا علیہ السلام رب اے زما ربا حب لی من لدنکا راکی مات نخپل طرفا ذریتا طیبتا اولاد پاکیزا انک سمیع الدعاء بے شک اے اللہ تا قبلون کے یہ دعا لرا. فنادته الملائکتو پس آوازو کو دتا زکریا علیہ السلام تا پرشتے جبرائیل علیہ السلام. وهو قائم یصلی فی المحراب پدا سے حال کی چدے ولاڑو منز کولو پا عبادت خانہ کی. ان اللہ یبشرکا بے شک اللہ تعالی زیر درکوی تاتا بیحییٰ پا یحییٰ علیہ السلام سرا مصدقا بکلمت من اللہ چدے بتصدیق کون کے وی دا کلمے دا اللہ وسیدا اوی بدے سردار وحصورا اوی بدے پاک باز ونبیا اوی بدے پیغمبر من الصالحین داغی کامل نیکاننا. قال رب انا یکون لی غلام اویل زکریا علیہ السلام اے زما ربا انا یکون لی سرنگی بوی زما دپارا غلام حلق وقد بلغنی الکبرو حالان کی رسیدلی دماتا اغبڈاوالے. وامرأتی عاقر او بی بی زما دا شنڈا. قال اویل دی پرشتے کذالک اللہ یفعل ما یشاء ہم دقرنگی اللہ تعالی کوی سچ اغاڑی. قال اویل حضرت زکریا علیہ السلام رب اے زما ربا اجعل لی آیتا وگرزوی زما دپارا یو نخا. قال اویل ورت حضرت جبرائیل علیہ السلام آیتکا نخستا اللہ تکلم الناس حغدادا چتب خبری نشی کولے دا خلق سرا ثلاثت ایام دریو رزی الا رمزا مگر پا اشاری سرا. وذکر ربکا یادو رب خپلرا کثیرا دیر دیر. وسبح بالعشی والابکار او تسبیح وایا پاکی بیان و درب خپل بالعشی پا ماخام کی والابکار او سبا کی بیگا سبا خپل رب پاکی بیان و